السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید تے تساں اپݨا چینل ݙیہدے پئے وے چلتا پھرتا گڈولا۔ جی میرا بھائی، اے ریلوے لائن ہے سائیں، اے میرا رقبہ ہے سامݨے۔ اے جیڑھا کمرہ نظر آندا پئے، اے میرے بور دا کمرہ ہے، اے میرا رقبہ ہے۔ تے جیڑھا اے رقبہ پئے نا سامݨے باغ آلا، اے سامݨے آلا جیڑھا رقبہ ہے، اے ہیوے تہاݙے عمران خان دا، سابقہ وزیر اعظم پاکستان عمران خان دا اے رقبہ وے سائیں۔ تے اے پچھڑے اندھاری دے وچ اے درخت ریلوے لائن آلاں دا، اے عوام جیڑھا ہے نا کپ کے گھن ڳئی ہے۔ اے مال جیڑھا ہے نا، مال چردا ودا ہے۔ باقی بور دے اتے بھنڈیاں واہی پیاں۔ بس جواد میاں آکھیا بھنڈیاں پٹوں، میں کہا بالکل پٹ۔ بھنڈیاں پٹیاں سے تے ہݨ جیڑھا ہے واپس روانہ تھیندے پئے ہیں۔ ٻیا سݨاؤ دوستو، ٹھیک ہو؟ اللہ پاک تہاکوں سلامت رکھے سائیں۔ میں آکھیا چلو سارے بھراواں کوں تھوڑی جنہی اپݨے تھل دے علاقے دی سیر ہی کرا گھناں۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے سائیں۔ اوکے، اللہ حافظ۔